ہن پرویز نے گھر اے سارے چھترو والے ملی تے جلے، تو اس نا کتا کوئی ڈاڈا ہویا تو۔ اے مبارکباد دیاں ٹکڑیاں آئی گیاں جی، مٹھائیاں آئی گیاں۔ جی ماڑے دوستو، تساں کالا کتا تکیا سی، تے اک ہور اتھا کتا ہے، او تساں کی دسنے آں۔ اے لو جی، تساں تکی جناب جی۔ واہ جی واہ۔ اے لاڈ کری گیا مالکاں نا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئے ویڈیو کے نال۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں اج ڈفرنٹ علاقے چ۔ علاقہ کیڑا ہے جی؟ اے تکی تساں پچھانو جی کہ علاقہ کیڑا ہے۔ میں تساں بیاں بغیر ہی پچھانی جاؤ تے چنگی گل ہوسی، کیونکہ اس علاقے اساں اچھنے رہنے آں، خادم آباد نے بالکل کول کال ہے۔ اے عوام تساں تکو جی جائی رہی ہے جی بینکاں شینکاں، تے باقی او پار تساں تکو سو اتھا کافی عوام کٹھی ہوئی ہوئی ہے۔ تے باقی پار تساں کی اک سکول نظر آیا ہوسی، اس سکول وچ تساں تکی تے پچھانی گئے ہوسو جی اساں کس جگہ موجود ہاں۔ جی بالکل، اس ویلے اساں موجود ہاں جی چھترو نے مقام پر۔ اس ویلے اساں جس جگہ موجود ہاں جی، او ہے چھترو بازار۔ ماشاءاللہ تساں تکو جی چھترو بازار نا ویو، او پار تساں سکول نظر آیا ہوسی جی چھترو نا۔ تے باقی اتھا عوام کٹھی ہوئی ہوئی ہے جی، ڈھول باجا بجی رہیا، اے ہن پتہ نہیں کیاں بجی رہیا۔ اس گلا نا کوئی نہیں پتہ، ہن ذرا اساں اتھا جاساں تے پھر پتہ لگسی کہ ڈھول بجی کیاں رہیا۔ اس ویلے ساڑے نال موجود ہے جی ماما ظہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، بڑا ماشاءاللہ، بڑا کرم ہے مالک نا۔ تے اج کیا شغل لوایا بڑے تھے؟ اج تو پہلے تو تساں بھی تو شامل سی ہو۔ جی۔ سالیاں نے کوئی راضینامہ کرایا انہاں نے، کوئی انہاں نے دعوت سی۔ ٹھیک ہے۔ ہن پرویز نے گھر اے سارے چھترو والے ملی تے جلے، تو اس نا کتا کوئی ڈاڈا ہویا تو اس نے مبارکباد اج کل مبارکباد دینے تے جائی رہے۔ جی ہاں۔ ڈھولا۔ تو اساں کی بھی انوائٹ کیتا انہاں کہ دوستو نال کوئی ویڈیو بناسو۔ میں آکھیا تساں کی دسیا۔ ٹھیک ہے۔ تے اس طرح مطلب یہ ہے کہ اے خاص کری ساڑی جو ویڈیو جڑے نا، جی۔ یہ خاص کری پردیس والے لوکاں واسطے آئیاں۔ اتنے لوک تاں بسیں کا دل ذرا وہ روز تکنے رہنے ہیں۔ مگر پردیس والے کی بڑا پیار ہے انہاں ویڈیو نال۔ ذرا جی، یہی شغل کرنے ہوئے، پردیس بندے جڑے رہ جو کٹھے ہوئے۔ ہاں، پردیس والے سارے کی ماڑی طرفوں جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ اج چھترو آئے تو چھترو میں تکیا کہ ڈھول بج رہے پے۔ بس تکو نا، ڈھولا نال آئی گئے ہو نا۔ ہاں ہاں، کس طرح شادی ہے کیا؟ تساں آئے ہو تو ڈھول بجائے نا۔ میں بجوائے؟ میں کو تو بجوائے نے جی۔ اساں بجوائے، تساں مارے، تساں آئے ہو چھترو تے۔ کہ پتہ لگا کہ کیا ڈھول بجے؟ آنے کوئی پرویز صاحب نے گھر جائی رہے مبارکباد دینے واسطے۔ کس نی؟ کوئی کتا جتی گیا نے۔ اچھا، کتا جتنے نی مبارکباد دے رہے۔ بس جی، بڑے لوکاں نے بڑے کم۔ ہاں ہاں، تو جساں جاسو اتھے یا اتھے ہی رہسو؟ میں نا جلے ہاں تساں نال۔ تساں نال یا میں تساں نال؟ چلو جس طرح بھی ہویا، تساں ماڑے نال یا میں تساں نال، ایک ہی گل ہے نا۔ فائنلی اس ویلے اساں اپنے گھر آئی گئے جی۔ اے بابا پرویز گھر آئی، ٹھیک ہو؟ مبارک نے۔ ماشاءاللہ، ہن سارے کی ملی رہی ہے، مبارکباد کے لیے ڈھول باجے بھی آئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، گڈ ہوئی گیا جی۔ اے مبارکباد دیاں ٹکڑیاں آئی گیاں جی، مٹھائیاں آئی گیاں۔ اے دیکھو کتا جی، جتی تے کالے کلر وچ ہے، جوگی ساں نا۔ اے پاپا پرویز ہوری ہے۔ جی ماڑے دوستو، تساں کالا کتا تکیا سی ہے۔ ایک ہور اتھا کتا ہے، او تساں کی دسنے۔ دوسرا کتا۔ اے کتا نہیں بولنا، دوا ہی بولنا ہے۔ اس نا جیہڑا رنگ ہے، او وی تساں تکو ہے، گولڈن اور براؤن مکس ہے۔ زبان پوڑ سے؟ پوڑی کے؟ پوڑی کے نہیں بولنا۔ آ کتیا۔ او پوڑی کے نہیں یارا۔ عوام اگر چاہ کھلتی ہے جی، سیلفی وغیرہ کی نہیں رہی، ویڈیو شیڈیو بنوائی رہی ہے۔ لو جی، کتا بھی آ گیا جی، پوزیشن والا۔ اے کتا جی گیا، اے دا کھلتے پاپا پرویز۔ جی ماڑے دوستو، اتھا پاپے پرویز ہوراں صرف ایک دو کتے نہیں رکھے جی، اتھا انہاں مختلف کتے رکھے ہوئے۔ اے تساں تکنے سو، اتھا تساں کی ایک ہور پنجرا نظر اچھنا ہوسی، اتھا جا کتا ہے جی، او چٹا ہے۔ تے اے کتا باہر نکلی رہیا جی، نسو نس جائی رہیا۔ اللہ خیر، اللہ خیر۔ لاتی نہ لپڑی کنے۔ واہ جی واہ۔ اسی کی اپر جلی رہے جی، نمائش واسطے۔ واہ۔ اے لو جی، تساں تکو جی۔ واہ جی واہ۔ اے لاڈ کری گیا مالکاں نا۔ واہ جی۔ جی ماڑے دوستو، اگے اساں ایک ٹیم تکی، اس نا استقبال تکیا، ہن دوسری ٹیم لگی سی ہے جی، ڈھولا باجا نال۔ کتے نے جتنے مٹھائی عوام کی تقسیم کیتی جائی رہی ہے ٹیبل پر، باقی کچھ عوام کھائی ہے جی مٹھائی اور کول کسے کی مبارکباد دے رہی ہے۔ فائنلی اساں جوس وغیرہ کڈیا جی، اسی ہن بس گلاسا وچ۔ واہ، میں کیا ہی بات ہے۔ اے دوئے پاپے واسطے بھی پورا پیسہ ہوتا؟ سب جتنا مرضی ہے۔ اے لو جی، سن لو۔ پورا ڈبہ ہی گھنی جاؤ۔ گھبرانا بالکل نہیں، اپنا گھر ہے، ٹھیک ہے؟ یہ جوس ہے۔ یہ جوس ہے۔ یہ منہ کے ساتھ لگا کے پینا ہے، منہ کے ساتھ کے لگا۔ یہ دیکھو، یہ سارے یہ جوس پی رہے ہیں، پارٹی کر رہے ہیں، پارٹی کر رہے ہیں۔ چودھری پرویز ہے، اور یہ بٹلی۔ ہاں، انہاں کتا جتیا۔ کتا جتیا۔ وٹ دتی کونی انہیں؟ ہاں۔ وٹ دتی کونی انہیں؟ مٹھا کونی؟ سواد آیا؟ جی ماڑے دوستو، فائنلی اساں آئی گئے ہاں جی چھترو بازارے وچ۔ تے ماشاءاللہ تساں تکو جی چھترو بازار نا ویو، عوام جیڑی ہے جی او نسنی پئی۔ اگے شغل میلہ تساں تکیا سی، او شغل میلہ جیڑا ہے سی جی او کتیاں والا سی ہے۔ او جیڑا شغل میلہ ہے سی نا تو او چلا گیا، پر باقی انہاں اکی دکی عوام اتھے رہی گئی جی، جیڑی اتھے اچھنی ہے بازارے وچ گپ شپ کرنے واسطے۔ تے باقی اساں نال پاپا بھی موجود ہے، اگے نال گپ ہوئی ہے، اے بھی اج اپر گئے سن، بڑنے نہیں سن وچ، اساں اوکھے سوکھے وچ باڑی چھوڑے۔ بس کیا کراں جی، تساں گھبرانے کیا سو جی؟ جی؟ گھبرانے کیا سو؟ یار، کدے اتنے بندے تکے نہیں نا۔ بندے نہیں تکے؟ بندے نہیں تکے۔ بندیاں دا سمجھ کیا ہوسی نا؟ بس جو بھی ہے، لیکن اور سناؤ؟ گھبرانے نہ سا، بس میں نہ سا شارٹ شارٹ بنانا، اتنی لمبی ویڈیو کوئی تکنا کونی۔ جتنی لمبی لاسو اگر چلی گئی تو ذرا سا کم ہوئی جاسی ہے نا۔ میں آخنا 10، 15 منٹاں دے درمیان درمیان ویڈیو۔ زیادہ بندیاں بڑسو تو زیادہ بندیاں پتہ لگسی، تھوڑیاں بندیاں بڑسو نا تو تھوڑیاں بندیاں پتہ لگسی ہے۔ چلو، انہاں کو زیادہ ہی بڑھایا کرساں، اور دسو۔ گھبرانا بالکل نہیں ہے۔ تو باقی اور سناؤ، چینل کیسا جی رہیا؟ چینل الحمدللہ بہتر آئی رہیا۔ کیا نام ہے چینل نا؟ مسٹر سیم آفیشل۔ مسٹر وی تے سیم تے آفیشل وی۔ آفیشل وی۔ ہاں ہاں، عوام کیسا رسپانس دے رہی ہے؟ رسپانس ٹھیک آئی جی۔ ہاں ہاں۔ جی؟ رسپانس صحیح آئی رہیا جناب۔ ایک دو ویڈیو پر کافی چنگا رسپانس آیا۔ ٹھیک ہے۔ ایک دو پر کم آیا، پھر زیادہ آیا۔ یہ کچھ یوٹیوب تے یہ تساں پراپر تساں ویڈیو دیو نا۔ پراپر دینے ہر جمعے جمعے۔ ہاں ہاں۔ تے شغل میلہ کیسا لگا؟ اج تے مزہ آئی گیا، باوے ہوراں جیہڑے ڈانس شانس ہوئی ہے، مزہ آئی گیا۔ سواد آئی گیا۔ مزہ تو تاں اچھا نا جے سب ویڈیو پچھے رہ گیا، باقی چھترو عوام ساری اگے سی، تساں کیاں پچھے رہ گئے؟ کیا مطلب جی؟ میں باقی چھترو آلی عوام ساری نال سی ہے، ڈھولاں باجیاں، تساں کیاں پچھے رہ گئے؟ اساں ویڈیو جے بنانے ساں۔ نہیں دے رہو، میں بنائی رہا ساں، کیا ہوا؟ نہیں، نہیں، نہیں۔ ٹھیک ہوئی گیا جی۔ ماشاءاللہ، تساں ملی تے اچھا لگا۔ تساں ملی تے اچھا لگا۔ تساں نی جیہڑی آڈینس ہے، جی۔ انہاں کی یہ بانا کہ اساں نا سبسکرائب کریو نا چینل۔ انشاءاللہ۔ تے کوئی دو چار بندے ادھر اچھی تے ویڈیو وی چیک کرن۔ ماڑی آڈینس تکنے آلی جی، انہاں نے چینل پہ جاسو ہے جی، جیہڑی پوری ویڈیو تکنے، ظاہر ہے ہن پارٹ آخر بھی لگسی ہے۔ تے اے ہن ذرا سا سرچ کرنا ہے جا، انہاں بایا جی مسٹر سیم آفیشل۔ تے باقی انہاں ایک بہت جلد ویڈیو بھی بناساں، تے اسی چ اساں انشاءاللہ انہاں لنک وغیرہ بھی دیساں، تے تساں انہاں چینل وچ سبسکرائب کرے، تے انشاءاللہ تساں کی اے ویڈیو دیسن۔ ویڈیو جیہڑیاں جو دئی رہے نے جی، اے چھترو نہیں دئی رہے، گھرے سے شروع کری رہے۔ ذرا سٹارٹ جیہڑا ہونا جو گھروں ہی ہونا، تے پھر بندہ باہر جانا ہے۔ بہت جلد تساں نی خدمت ایک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ اگر ویڈیو دے دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے، معاف کرے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔